جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑے دوستو، تساں نے سامنے ایک اور ولاگ کنی تے جناب عالی حاضر ہوئی گیا۔ اے ولاگ دوسرے ولاگاں تو بالکل ڈفرنٹ ہوسی۔ ڈفرنٹ کیاں ہوسی کہ اساں تساں تکنے ہو، اساں نے بھیناں بھرا، اساں تساں کی مختلف علاقے دسنے آں، لوکاں نال ملنے آں تے گلاں باتاں کرنے آں۔ اے جڑا ولاگ ہے نا، اے انڈور ہوسی اور اے سارے ولاگاں تو تھوڑا ہٹی تے ہوسی۔ اور ولاگ کیا ہوسی؟ اس وچ جناب عالی اساں انٹرویو کرساں، جڑے ماڑے گیسٹ ہے، انہاں نال سوال جواب کرساں، انہاں نی زندگی نے بارے جانساں کہ انہاں نی زندگی نے حوال کیا ہے۔ اے جڑا اساں انٹرویو رکھیا وا کس مدعے پر آ، اس مدعے پر وی اساں، اور اساں نی ویڈیو نال جڑے رہنے، ویڈیو مس کرنے آلی نہیں۔ اور زیادہ زیادہ جتنے بھی بھیناں بھرا تکسو اس ویڈیو کی زیادہ زیادہ شیئر کرسو اپنے بھیناں بھرا کی، تاکہ جناب عالی جڑا اساں انٹرویو نا زیادہ زیادہ لوکاں کی ملی سکے۔ ہن جناب عالی دیر نہ کرنے، سٹارٹ کرنے آں۔ اساں نے جڑی شخصیت ہی او جناب بہت ہی اساں نے پیارے بھائی مظہر۔ او جناب عالی جڑے مظہر بھائی ہیں نا، اس ٹائم او یو کے چ مقیم ہیں۔ تے یو کے تو جناب عالی انہاں نے اتھا اپنا گراں سوہنا رٹے چ جناب عالی انہاں نے گھر وی آ۔ او جڑا انہاں نے گھر آ نا، او جناب موڑا پجوال نال انہاں نا تعلق ہے۔ او جناب عالی ہن ماڑے نال ہے، تے انہاں نے جناب ہن گلاں دیر نہ کرنے۔ اگے میں انٹرو چ کافی ہن دیر ہوئی گئی۔ تے جناب مظہر بھائی ماڑے تے تکنے پے کہ جناب اپنا ٹلے ماری جانا، ماڑے دا اچھنا ہی کونی پیا۔ تے ہن جناب عالی مظہر بھائی نال گلاں باتاں کرنے آں۔ السلام علیکم مظہر صاحب۔ ہاں جی، وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ اور سناؤ، صحت طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ جناب، بالکل فٹ فاٹ۔ تساں سناؤ، طبیعت کیسی ہے؟ بہترین، الحمدللہ۔ سب تو پہلے جناب تساں کی میں ویلکم کرنا، جناب تساں ماڑے گھر آئے ہو اور جناب نے تساں اساں کی موقع دتا کہ ایز اے انٹرویو میں تساں کول کناں، تے تساں نے زندگی نے احوال کیا، تساں نے سٹرگل کس طرح کیتی، کہڑی لائف چ تساں کیا اساں کی پیش کیتا۔ تے ہن جناب عالی میں مظہر بھائی تساں کول پچھساں سب تو پہلے کہ جناب عالی تساں اتنے عرصے بعد پاکستان آئے ہو، تے جناب عالی جڑا تساں پاکستان آئے ہو، تساں کی کیسا محسوس ہویا اپنے گراں رٹے وچ اچھی تے؟ ماشاءاللہ جی، تھینک یو ویری مچ جناب۔ سب تو پہلے عثمان بھائی بہت شکریہ جڑا تساں انوائٹ کیتا۔ موسٹ ویلکم جناب۔ تے دوئے نمبر گل اے ہے جناب کہ رٹا جدوں اپنے گھر اچھو، بالکل جناب۔ اساں جمے پلے اتھے ہیں جناب۔ فیل کیسا؟ فیل اس میں اپنا امپریشن باؤ۔ جلا جہاز اک پردیساں رہنے ہو، جلا اس دھرتی چ اڈرے ہو، ٹھیک ہے؟ جی۔ جلا پاکستان، کراچی یا اسلام آباد جدھر جہاز مختلف ملکاں چ پھری تے اچھنا، جلا اسلام آباد نے ایریے چ آیا، اولا تساں کیا فیل کیا کیتا؟ فیل کیتا کہ ہن ٹائم تھوڑا رہ گیا، انشاءاللہ لینڈ کرساں جناب، تے اس تو بعد سدھے گھر۔ سدھے گھر۔ ہاں جی، بالکل۔ او خوشی نی لہر جڑی ہونی۔ ظاہر ہے بھائی، جدوں جڑے انسان پردیس چ بندہ انہاں کول پچھے کہ اپنے علاقے جانا، اپنے پاکستان چ اچھنا جناب، خاص کری کشمیر اپنا گھر ہے جتھے۔ کتنے عرصے بعد پاکستان تساں آئے؟ میں جناب 3.5، 4 سال بعد۔ جنوب بڑا ٹائم لائی اوڑے، اس نی کیا وجہ؟ جی، بس جناب اپنے اپنے مجبوریاں، کم کاج، سو مسئلے مسائل زندگی دے۔ جی۔ ٹھیک ہوئی گیا۔ ہن میں تساں کول اے پچھنا چاہنا کہ اساں تے ایز اے محلے دار وی ہاں، ٹھیک ہے؟ جی، جی۔ ریلیٹیو وی ہاں، مثلاً اساں نے بے شمار اساں نے رشتے۔ اور ایک اور چیز میں تکی کہ تساں جڑا پاکستان وچ ہونے سے ہو، اے جناب عالی تساں کہڑے سن وچ یو کے گئے ہو اور تساں کی کتنا ٹائم ہوئی گیا یو کے وچ؟ میں جناب سن 2000 ہی گیا۔ 2000 وچ گئے ہو؟ جی۔ ٹھیک ہوئی گیا، یعنی کہ 22، 23 سال ہوئی گئے۔ جی۔ جلے تساں پاکستان ہونے سے ہو، تساں نا شغل میلہ کیا ہونا سا؟ میں اولا بالکل چھوٹا جا سا، جی، میں تساں کی تکیا کہ تساں کو سپورٹ کرنے سے ول بال۔ جی، جی، بالکل یہ گل ہے۔ تے ول بال کھینے سو اتھے تساں کافی پلیئراں نال جناب عالی کھیڑے ہوسو، جڑے پاکستان نے بڑے نامور پلیئر وی ہوسن۔ جی۔ تے او وی تساں اس نے بارے دسو کہ جڑا یو کے سوں واپس گئے ہو، تے اتھے جناب تساں کوئی موقع ملیا یا نہیں ملیا؟ جی، الحمدللہ جناب، انگلینڈ بھی میں کافی اچھا کھیلیا جناب، ٹھیک ہے۔ 7، 8 سال۔ اتھا کوئی ایز اے ٹیم کھینے رہے ہو یا جس طرح رینڈم مڑے کھینے، مثلاً کسا کاؤنٹی کلباں چ کھینے رہے ہو یا ایز اے مثلاً باہر پارکاں کھینے رہے ہو؟ نہیں سر، اساں نی اپنی برمنگھم نی ٹیم سی اس برمنگھم ٹیم سی، ٹھیک ہے۔ جی۔ ٹیم نال یعنی کہ کھینے رہے ہو؟ جی، اپنی ٹیم سی برمنگھم نی جی۔ ٹھیک ہوئی گیا۔ ہالا تساں می دسو کہ جلا ہن پاکستان تساں آئے ہو، کوئی پرانے اس ٹائم نے کوئی ول بال نے سنگی یا کوئی ایسے بندے تساں کی ملے؟ جی، الحمدللہ کافی ملے نے جناب، بڑی خوشی ہوئی انہاں نے ملے، پرانے سنگی دوست، بالکل 100%۔ اور ماشاءاللہ ملی تو انہاں نے بہت خوشی ہوئی ہے۔ اور تساں ایک اور محسوس کیتا ہوسی، جلا تساں واپس آئے ہو، جیہڑا پہلے تساں پاکستان رہنے سے ہو، جی۔ انہاں چوں کئی بندے مس وی ہوسن، ٹھیک ہے، اللہ کی پیارے ہوئی گئے ہوسن۔ بے شک۔ انہاں نے بارے مثلاً تساں کیا رائے اظہار سنا کیا ہے، یعنی کہ او محسوس کرنے پے انہاں نی کمی؟ جی جی، 100% جناب، کافی سارے دوست یار وی اللہ نے حوالہ ہوئی گئے جناب۔ اللہ تعالیٰ انہاں کی جنت فردوس۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ انہاں نا جہان چنگا کرے۔ دکھ وی ہویا، کافی بندے اساں نے محلے نے، محلے نے محلے خالی ہوئی گئے۔ ٹھیک۔ جیہڑے اتھے، او جیہڑے انگلینڈ نہیں سے، اتھے ہی رہنے سن مقامی۔ اچھا۔ تے کافی دکھ وی ہویا ہے، بہرحال جانا تے سارے ہے جناب۔ بس اے کہ ایک دنیا کا اساں نا عارضی ٹھکانہ، جی، آخری منزل تے او ہی ہے نا۔ جی، اساں جمے پلے اتھے ہی جناب، تے پھر تکلیف تاں ہونی نا، بندے کدھر گئے۔ ٹھیک ہے۔ جی، تے بس دنیا نظام ہے نا جی۔ تساں یو کے شادی کری تے گئے ہو؟ جی۔ شادی کری گئے؟ جی، شادی کری تے گیا ساں جی۔ ٹھیک ہوئی گیا۔ تاں ہن کافی عرصے بعد میں تساں کی تکیا، تساں نا میں ایک ڈفرنٹ، میں تساں کی لک تکی رہا، ول بال تے ایک ڈفرنٹ چیز۔ ہن میں جیہڑا اصل ٹاپک سا انہاں نال گل بات کرنے نا، جیہڑا میں ایسا ٹاپک ہی نہیں تھا اپنی آڈینس نے سامنے آیا۔ اے جیہڑے مظہر بھائی ہے نا، اے جناب ایک سنگر وی ہن، بہت اچھے انٹرنیشنل سطح پر ایک سنگنگ کرنے، یعنی کہ یو کے وچ ہوئی گیا، یعنی کہ انڈیا وچ ہوئی گیا، انہاں نے یعنی کہ کافی فین فالوئنگ ہی۔ اور جناب جلے مثلاً انہاں نے میں گانے تکے، ماشاءاللہ میں بڑی خوشی وی ہوئی۔ تے جلے ہن جلے پاکستان انہاں نے میں تکیا کہ انہاں نی فین فالوئنگ تھوڑی مکی گھٹ نظر آئی رہی۔ تاں ہن جناب عالی جلے میں مظہر بھائی کولوں میں ہن سوال کرساں کہ مظہر بھائی جلے تساں سنگنگ وچ آئے ہو، جیہڑی تساں نی سٹرگل لائف سیاں، یعنی کہ اس شعبے جلے تساں پے ہو، جلے کوئی وی شعبہ ہونا، جلے اس وچ جاؤ تاں مشکلات زندگی چ اچھنیاں۔ تاں ہن او تساں دسو کہ کیا مشکلات تساں پیش آئیاں؟ عثمان بھائی، مشکلات تے ہر جگہ ہونیاں جناب۔ ٹھیک ہے۔ تے سنگنگ کافی مشکلات آئیاں نے، لیکن انہاں سامنا کیتا میں۔ ٹھیک ہے۔ ماڑی شوق سی کہ میں کوئی پروفیشنل کم کراں جناب، پروفیشنل۔ سنگنگ وچ۔ ٹھیک ہے۔ کیونکہ ماڑی بچپن وچ شوق سی کہ شوق سی۔ بالکل۔ یعنی کہ چانس تساں کی پاکستان نہیں ملیا، تساں یو کے گئے، تساں کی چانس ایسا کہ پلیٹ فارم مہیا ہویا کہ تساں جیہڑا بچپن نا او جیہڑا شوق سا، تساں ایز اے پلیئر ول بال سے ہو۔ جی۔ پر ہن میں تساں کی ہٹی تے ایک سوال کرساں کہ ول بال چھوڑی، یعنی کہ ایک سپورٹ چھوڑی، تے تساں ریئل لائف یعنی کہ پروفیشنل سنگنگ کیوں چنیا؟ دیکھو، او کافی عرصہ کھیڈیا میں۔ ٹھیک ہے۔ الحمدللہ، اپنا نام ہی بنایا ہے۔ ٹھیک ہے۔ ول بال نی دنیا چ اللہ تعالیٰ بہت عزت دتی ہے، الحمدللہ۔ اور جیہڑے بندے جاننے سن، او 100%۔ ہاں، تساں کی کچھ آڈینس جیہڑے ول بال نا انہاں نا کھیڈے ہوسن، او جناب تکسن تے ظاہری گل انہاں کی پتہ لگی جاسی کہ جیہڑے مظہر بھائی ہے، ماشاءاللہ۔ میں پوری زندگی والی بال ہی کھیڈیا جی، اپنی لائف وچ سپورٹس کیتی ہے۔ ٹھیک ہے۔ اس تو بعد سنگنگ تساں کتنا ٹائم ہوئی گیا؟ سنگنگ تقریباً ہوسن 4 سال۔ 4 سال ہوئی گئے۔ جی۔ ٹھیک ہے۔ شوق بچپن تو سی۔ ٹھیک۔ تے پھر میں اولا اساں کٹھے رہے ہاں جی، میں اولا تساں نی اے جیہڑا تساں نی دسنے پے سنگنگ، اولا کیاں نہیں کیتا تساں؟ او سنگنگ اندروں اندر یعنی کہ او پلیٹ فارم اتھا نہیں تساں ملی سکیا جیہڑا سنگنگ ہے۔ جی، بالکل صحیح ہے۔ یعنی کہ پاکستان چ تساں ٹیلنٹ نہیں ملیا۔ نہیں، ٹیلنٹ تو ماڑے کول ہے سی۔ ٹھیک ہے۔ اللہ دتی ہے، ایک آواز ہے سی اللہ دی۔ ٹھیک ہے۔ تے اس تو بعد بس ایسے، تساں پتہ جدوں یو کے بندہ جانا، پھر کماں کاجاں اچ سو مسئلے مسائل ہر انسان اچ اچھنے۔ لیکن تھوڑا جہا ایزی ہویا انشاءاللہ۔ جناب، اساں گل کری رہے سیاں جی سنگنگ نے حوالے نال، اگے تساں کی، تساں جیہڑا یو کے گئے، تساں کی پلیٹ فارم ایک لبھی گیا۔ ٹھیک ہے۔ تساں کچھ، یعنی کہ کچھ تساں سٹوڈیو جوائن کیتا یا تو اساں اپنے کوئی گانے یعنی کہ اتھے گائے؟ ایک ہونا نا مثلاً کسا بندہ کمپنی نال اٹیچ ہوئی جانا، بالی ووڈ ہوئی گیا، ہالی ووڈ ہوئی گیا، مثلاً بیسکلی مختلف پلیٹ فارم ہونے۔ جی بالکل، تساں بالکل ہے کہ یہ سنگنگ جیہڑا ہے نا عثمان بھائی، ویری ہارڈ ورک ہے۔ ٹھیک ہے۔ کیونکہ اس نے جی کچھ چیزاں سکھنیاں پینیاں سی۔ ٹھیک ہوئی گیا۔ ایک نارمل تساں گانے تے پجنے ہی ہو۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے۔ جیہڑا بندہ ہے سنگنگ کرنا، پروفیشنل ورک ایک ڈفرنٹ چیز ہے۔ ڈفرنٹ چیز ہے۔ ٹھیک۔ بیٹ جیہڑی لگی ہونی، ٹھیک ہے، جس کی ردم آخنے جی۔ گڈ ہوئی گیا۔ او سمجھنا پینا، اس نے وچ بڑی تے گانا پینا، اپنی زبان جس آخنے اس نے وچ، مطلب ہے کہ اس کی دوئے چیزاں جیہڑیاں۔ ٹھیک۔ سنگنگ، سوہنی گائیکی اور بیٹ جس کی ردم آخنے۔ ڈفرنٹ نکلا ہے۔ ہاں جی، انہیں برابر چلنی چاہیے۔ ٹھیک ہے۔ سمجھ گئے؟ اے نہیں کہ تساں بیٹ چ باہر ہو، ٹھیک ہے۔ بیٹ ادھر، تساں ادھر، اس کی پھر سمجھنا بیٹ کی۔ میں تساں چھوٹی جی گل ٹکساں۔ ٹکو نا جناب۔ تساں کی کوئی استاد ملے یا تساں ایک خود یعنی کہ سٹارٹ کری کندا؟ نہیں، استاد بعد وچ میں نا بس یعنی کہ شروع تساں رینڈم شروع کیتا؟ جی؟ رینڈم شروع کیتا، ایویں شروع کری؟ رینڈم جی۔ ٹھیک۔ ویسے تو میں شوقیہ طور پر شوق بھی ہے سی۔ ٹھیک ہوئی گیا۔ اور اس تو بعد اتھے میں فرسٹ ٹائم اکیڈمی گیا جناب۔ ٹھیک، اکیڈمی گیا۔ اکیڈمی گیا، جدوں میں سٹیج پر گایا پہلی واری۔ مطلب ہے کہ دو چار بندے۔ نارمل ایک سٹیج گانا۔ نارمل ایویں گیا ویسے ہی۔ ڈن ہو گیا۔ شغل میلہ تکنے واسطے۔ ٹھیک ہے جناب، اتھے میں گیا تے شوق تے مکی ہے سی۔ ٹھیک ہے۔ جدوں میں گیا، میں جی می دیو، میں وی گاساں جی۔ جدوں میں گایا، ٹھیک۔ میں ادھر تے بیٹ ادھر۔ یعنی کہ سر ترٹی گیا۔ نہیں، سر جانا منجی اٹھ سات، گئے کٹے اٹھ۔ او صاف صاف دی پہاڑی وقت ہوئی گیا نا۔ اے سسٹم ہوئی گیا، یعنی گانا ہور سی، تساں ہور ٹریک اپ ٹری بس۔ بالکل 100% سوہنی گل کیتی نے جناب۔ پھر اتھے می ریئلائز ہویا کہ اے تے کم بہت اوکھا بھائی۔ ڈفرنٹ ہوئی گیا۔ اے ڈفرنٹ ہے جناب۔ ٹھیک۔ پھر میں اس نے کول پچھیا، ردم مالک کولوں۔ ٹھیک۔ میں ماڑی کیڑی غلطی ہے، کیا فالٹ ہے؟ ٹھیک ہے۔ اس نے تساں گانے بالکل صحیح ہو، ٹھیک۔ لیکن تساں ردم کی سمجھنا پیسی۔ ٹھیک ہے، یعنی کہ کوئی ٹائم لایا نے، کوئی سال، 2 سال لگے؟ نہیں، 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 میں کسے کول سیکھیا نہیں پراپر پئی۔ ٹھیک ہے۔ پھر میں خود ہی اس نے اوپر ورک آؤٹ کیتا، سٹرگل جس کی آخنے جناب۔ سٹرگل اسے چیزا کی آخنے۔ پھر میں سٹرگل کیتی ہے۔ ٹھیک۔ تھوڑا بہت میں سمجھیا اس چیزا کی۔ پھر الحمدللہ تھوڑا تھوڑا آہستہ آہستہ کرنے کرنے میں پراپر 100% تو نہ ہویا، لیکن یعنی کوشش کر رہے ہیں، یعنی کہ کوشش کری رہے ہیں۔ سٹرگل جاری ہے۔ جی، سٹرگل جاری ہے، بالکل 100%۔ مثلاً تساں سنگنگ تے شروع کری کیتی۔ جی۔ مثلاً تساں کہڑے بیس پر سنگنگ شروع کیتی اور کہڑے مثلاً ایسے گلوکار سن یا ایسا نیٹ ورک سی جس نال مثلاً تساں کہڑی چیزاں کول متاثر ہوئے تے اس چیزاں پر آئے ہو؟ بس بچپن تو بالی ووڈ سی یا ہالی ووڈ سی، یعنی کہ کیا مثلاً کہڑے تساں جڑے گانے میں سنے تکے، زیادہ تر تساں گانے میں پنجابی تکے، ٹھیک ہے؟ جی۔ تے بالی ووڈ یعنی کہ پنجابی جڑے نے، تساں مثلاً گل یہ کری رہے ساں کہ کہڑے کول تساں متاثر ہوئے ہو؟ جی، میں تے بچپن تو ہی بالی ووڈ سنیا جناب، رفیع صاحب، ٹھیک ہے۔ کشور کمار، ٹھیک۔ لتا منگیشکر، ٹھیک۔ اس تو بعد کافی سارے سنگر بالی ووڈ ہی زیادہ سنے۔ ٹھیک ہے۔ تے پنجابی تے مطلب ہے کہ اصل کیا اس کی آخنے اپنی زبانی، کوہ کوہ دور ہے جناب۔ جی ہاں، ظاہری گل ہے۔ جی۔ تے او میں سیکھی ہے پنجابی پھر۔ ٹھیک۔ تے پھر پنجابی سانگ ریلیز کیتے۔ اچھا۔ جی۔ تے اگر بالی ووڈ نی گل کرے، تساں کی کہڑا گلوکار کہڑا پسند آ؟ بہت سارے نے جناب، رفیع صاحب سن۔ چند اساں نے او گلوکاراں نے کوئی ناں دسی اوڑو، اور ماڑے جتنے بھی آڈینس ہے، میں تکنی پی، ظاہر ہی کرے سوال جواب تساں پتا کہ اساں نے عوام اوہ ہی ہے کہ اعلیٰ شاہی والے، یا کوئی فن نہ ہوئے تو ظاہر گل ہے، اتنا لمبا انٹرویو نہیں۔ بالی ووڈ نے پرانے سنگر جتنے بھی تھے سن۔ ٹھیک۔ جی، انہاں کی میں سنیا، رفیع صاحب کی، جس طرح دسیا، کشور کمار کی، کمار شانو کی، جتنے بھی سننے رہے ہیں بس۔ اچھا۔ جی، اپنی جوانی چ۔ جوانی چ۔ ماشاءاللہ، اجے بھی ماشاءاللہ، زبردست ہے جی۔ اللہ نے بڑا بالکل میں نا کہ بالکل جناب۔ فٹ فاٹ ہو جائے۔ الحمدللہ، اللہ نے بڑا شکر۔ جی مظہر بھائی، میں سن گل کری رہیا ساں سنگنگ نے حوالے سوں ہے کہ میں شروع تو پلیٹ فارم مثلاً بجھنا رہیا بالی ووڈ کی۔ جی۔ بالی ووڈ چ اگر سنگنگ نے حوالے نال تکو تے جڑے ماڑے نظر چ کچھ ایکٹر اچھنے، یعنی کہ ہر بندے نی سوچ ڈفرنٹ ہے۔ ہن میں اگر تساں کی آخاں کہ ماڑے ذہن چ اچھنا پیا سونو نگم ہوئی گیا، کمار سانو ہوئی گیا، تے یا محمد رفیع صاحب ہوئی گئے، تساں مثلاً کہڑے زیادہ سنگراں سننے رہے ہو؟ انہاں نے اگر جڑے سنگر ہے، انہاں نے کوئی چند بول اساں سنائی اوڑو۔ جی بالکل، رفیع صاحب کی سنیا جناب، اور جتنے بھی سنگر آئے نا جناب، رفیع صاحب کی سنیا جناب، اس تو بعد کشور کمار، سونو نگم، کمار شانو، ٹھیک۔ کافی سارے سنگر سن جناب۔ اساں نی آڈینس کی کوئی دو بول سنائی اوڑو جناب، ظاہر گل آڈینس آ کہ اساں نی حوالے جڑا اساں نا مدعا جس پر اساں گل کرنے پے، او سنگنگ ہے۔ جلا سنگنگ نہ بانے ہونے کہ ہانڈی بنانے آں، اس وچ لون مرچ نہ پئی وے تاں ہانڈی نا سواد نہیں اچھنا۔ ہن ظاہری گل آ، ساڈے سنگنگ پر ٹاپک آ تاں چند بول ہونے چاہیے نا۔ بالکل سرکار، سب تو فرسٹ جڑا سانگ میں اتھا گایا سی، اوہ گاساں۔ ٹھیک ہے جناب، ٹھیک ہے، پیش کرو۔ رفیع صاحب نا گانا سی جناب، او گیت اس طرح سی جناب کہ آنے سے اس کے آئے بہار، جانے سے اس کے جائے بہار، بڑی مستانی ہے میری محبوبہ، میری زندگانی ہے میری محبوبہ۔ اے فرسٹ سانگ جڑا میں گایا سی رفیع صاحب۔ اور تکو جڑا سانگ گایا، اسی لفظ آیا محبوبہ۔ تساں اے گانا کوئی دکھی ہوئی تے گایا سا یا کوئی دکھی نہیں کوئی جناب، عشق زندگی کی تانے یا کیا کوئی سسٹم اے جناب، بس ایک گیت سی، گائی اڑیا جناب۔ رینڈم گیت گائی اڑیا۔ رینڈم۔ کہیں ہونا نا کہ بندہ کسا نے عشق مبتلا ہونا۔ میں زیادہ تر سیڈ سانگ، زیادہ تر سیڈ سانگ بھی گائے نے جناب، ہیپی سانگ بھی گائے نے جی۔ ٹھیک۔ بالکل۔ اپنی اپنی کیٹیگری ہے نا سانگ نی۔ ٹھیک ہے۔ جی۔ اے تاں ہن ہوئی گیا بالی ووڈ۔ تساں مثلاً کوئی اپنے گیت وی، یعنی کہ آپوں جڑے مثلاً لکھے وے یا کوئی اپنا کوئی گیت، یعنی کوئی یو کے وچ گایا نے، سٹرگل لائف جلا پے ہو؟ نہیں سر، میں اپنے ہی گیت کیتے نے اس تو بعد۔ ٹھیک ہے۔ اے تے کور سانگ کرنا۔ اے کور سانگ، اچھا، بندہ سکھنا جی۔ اس تو بعد الحمدللہ میں کافی سانگ کیتے نے جناب، اپنے ذاتی سانگ جی۔ میں تساں نے گانے سنے، یعنی کہ یو کے چ تساں نے کافی، یعنی کہ فین فالوئنگ، یعنی کہ یو کے وچ وی ہے، اس نے نظراں چ اتھا مثلاً کشمیر چ اس طرح نے میکی چیز نظر نہیں آئی رہی، یعنی کہ ظاہر کہ تساں یو کے وچ رہے ہو۔ جی بالکل۔ تساں سٹرگل اتھا کرنے رہے ہو، ہن تساں یعنی کہ پاکستان چ تساں نے اچھنے نا مقصد ایک میں تساں کول پچھساں کہ او مقصد کیا آ، اور جڑا تساں جڑا گانا، اگر سوال میں تساں کول اگر کیتا کہ کیڑا گانا تساں اپنا گایا؟ جی بالکل، بڑا اچھا سوال کیتا تساں عثمان بھائی کہ واقعی جڑے یو کے چ اساں جے گئے ہاں جناب کہ اتھے بندے کماں کاجاں پھسی گئے۔ اور جڑے یو کے چ انہیں سارے سارا حساب کتاب پتہ جی۔ ٹھیک ہے۔ تے میں گائیکی واسطے بہت مشکل نال ٹائم کڈھیا ایک۔ ٹھیک۔ جی، کم وی کرو جی۔ ٹھیک ہے۔ تے اپنی شوق وی پوری کرو۔ صحیح ہے۔ تھوڑا جہا ہارڈ ہے نا۔ ٹھیک۔ لیکن الحمدللہ ٹائم کڈھیا جناب، اس تو بعد سٹرگل کیتی ہے۔ یعنی کہ تساں اپنا پروفیشنل نہیں چنیا، ایز اے، یعنی کہ تساں ایک شوق ہے سنگنگ نا۔ ہاں، شوق ہے۔ یعنی کہ کم تساں اور کرنے پے نال، یعنی کہ سنگنگ بھی جاری رکھی نے، جی، تے جڑا مثلاً زندگی نے روزمرہ روٹین ہے، او تساں کم جاری ہے۔ الحمدللہ، اپنے حق حلال نی روزی بھی کمانے ہیں جناب۔ ٹھیک ہے۔ جی۔ سنگنگ ایسا مشغلہ، شغل میلہ تساں کی لایا۔ شغل میلہ، جی۔ یعنی کہ ایز اے پروفیشنل ہے جے تساں اس فیلڈ چ نہیں گئے۔ نہیں، الحمدللہ پروفیشنل ہی سمجھی گنو کہ جو تساں کوئی بھی کم کرنے ہو، اس کی پھر پروفیشنل طریقے نال ہی کرو۔ ہن سنگنگ نا مثلاً اے دوئے الگ الگ ٹاپک اساں گل کرنے پے نا۔ جی، جی۔ ایک ہونا ایز اے پروفیشنل، یعنی کہ بندہ سارے کم کاج چھوڑی، یعنی کہ اسے فیلڈ چ پئی جانا سنگنگ وچ۔ جی۔ یعنی کہ تساں دوئے کم یعنی کہ جاری رکھے ہوئے سٹل۔ میں دوئے برابر رکھے ہوئے جناب۔ دوئے مینٹین، یعنی کہ ایٹ اے ٹائم دو کی ٹائم دینے پے ہو۔ جی۔ یعنی کہ جڑا سنگنگ پر اچھنے ہو، یعنی کہ تساں اس کمے کی الگ کری ہونے ہو۔ سنگنگ واسطے کچھ گھنٹے کڈنا میں جناب۔ ٹھیک ہے، یعنی کہ زیادہ تساں سٹرگل کرنے پے ہو، اپنے جڑا کم کرنے پے ہو۔ ظاہر ہے، بزی، اپنی لائف بزی ہے۔ روٹین بزی ہو۔ جی، ٹھیک ہے۔ روٹین نارمل لائف بزی ہے۔ ٹھیک ہے۔ تے جڑی سنگنگ واسطے ٹائم کڈنا میں، او ماڑے اپنے کوئی چند گھنٹے۔ او کوئی چند گھنٹے، یعنی کہ۔ جی۔ ٹھیک۔ جی جناب، اساں گل کرنے پے سیاں، مثلاً سنگنگ سو ہے، میں رینڈم شروع کیتا۔ جی، جی۔ پر میں جلے تساں مثلاً ایک چینل وی آ برائٹ سٹار میوزک، جی۔ تساں کی زیادہ تر لوگ جانے پے معیز علی نے ناں تھوں سنگر۔ او میں سنے کم تکیا پروفیشنل سی۔ جی۔ پروفیشنل کم ایک ڈفرنٹ چیز ہے اور ایک رینڈم گل کرنا ایک الگ چیز ہے۔ اس نے گلا تساں تھوڑی روشنی ڈالو کہ کیا تساں فرق کرنے ہو اسی دو چیزاں چ؟ دیکھو، رینڈم تو ہو جانا کہ بس تساں نارمل کم کرنے۔ ٹھیک ہے۔ جدوں تساں ایک اپنے چینل پر کم کرنے ہو، ٹھیک۔ تے کوشش کرنی چاہیے کہ ہن جس طرح تساں ہن چلانے پے اپنا یوٹیوب چینل، عثمان اعظم آفیشل، تساں کوشش کرنے ہو کہ پروفیشنلی کم کرنے۔ پروفیشنل، بالکل۔ تے پروفیشنل کی تے ان پروفیشنل کی فرق ہونا ہے۔ فرق ہے۔ جی۔ تو اپنی کوشش یہ ہے، کوئی بھی کم کرو، اس کی پروفیشنل طریقے نال کرو۔ کوئی بھی زندگی کم کرو، ٹھیک ہے۔ اس کی پروفیشنل طریقے نال کوشش کرو۔ کوشش کرو۔ اگر نہ بھی کری سکنے، پھر بھی کوشش کرو۔ تو میں کوشش کیتی ہے جناب، تھوڑا جہا پروفیشنل ورک کرنے۔ اور جڑے میں سنے گانے تکے، اتھے لک تساں نی اتنی ڈفرنٹ ہے۔ او جناب، سٹائل سانا، ایاں سویگ شیگ، ہر چیز۔ جی، جی۔ ہن دوئے اساں آمنے سامنے بیٹھے ہاں۔ ہن او چیز، یعنی کہ میں او جڑی سانی، یعنی کہ او نظر مکی نہیں آئی رہی، یعنی کہ او سکرین نے سامنے ہونا۔ ہن اساں پردے تو باہر بیٹھے ہوئے ہاں دوئے جنے۔ بالکل۔ او تھوڑا جہا اساں نظر ثانی کرسو اس گلے پر۔ او بھی ایک ورک ہے جناب۔ ٹھیک۔ او بھی تھوڑا پروفیشنل ورک ہے۔ ٹھیک ہے۔ جسے ایکٹر جڑا ایکٹنگ کرنا۔ ٹھیک۔ پھر مطلب گیت نال، گانے نال، جو کچھ تساں کی ایکٹنگ کرنی پینی، جس طریقے نال سانگ ہے، جو بھی ریکوائرمنٹ ہے جناب، صحیح۔ اس طریقے نال تھوڑی مجھے ایکٹنگ بھی کرنی پینی وچ۔ اچھا۔ جی، تے نارمل تساں نے سامنے ہی ہاں میں جناب۔ جی مظہر بھائی، اساں جناب گل کرنے پے سیاں، پردے پر ہور لک ہونا۔ جی۔ تے رینڈم آ تکی کنو ملنگ بیٹھے ہوئے، جیسا ملنگی روپ ہے۔ جی، بالکل ہی ہے۔ اس نے بارے کوئی تساں دسو کہ کیا مسئلہ کیا ہے؟ پردے پر ہور چیز ہونی، بالکل سا نارمل ہور چیز ہے۔ ایہہ گل ہے جناب۔ ہن کیمرہ او لایا ہوا تساں۔ بالکل۔ بالکل۔ اتھا ہن تھوڑا ریلیکس ہوئی تے بندہ پینا۔ جدوں تساں ایکٹنگ کرنے ہو، جی، گانے چلنے، اتھا تھوڑا جہا مطلب ہے کہ اپنے آپ کی تھوڑا جہا اساں کی ظاہر ہے کہ آڈینس اے سمجھو کہ تساں پردے ہی بیٹھے ہو، یعنی کہ آن دا سکرین اساں گل کرنے۔ نارمل لائف تے تساں سامنے ویسے بھی ملنے، ایسا تے ملساں، تساں ہر چیز جاننا ہی ہے۔ بالکل ڈفرنٹ ہے۔ ہاں، بالکل۔ اور ایک اور میں چیز نوٹس کیتی جی۔ جی، جی۔ گانے تساں نا وزن تھوڑا جہا زیادہ دسنا، چہرہ اس نا کیا اتھا تساں بالکل پتلے جے لگنے پے ہو، پتلے لگنے پے ہو۔ کیا وجہ اس نی؟ شاید کوئی کیمرے کی کوئی کوالٹی ہوئے، تھوڑا جہا وزن بدھائی ہونے۔ اتھا تساں چہرہ تھوڑا جہا بھارا دسنا۔ اصلی چ میں دو دیہاڑے دبئی بھی رہیا۔ ٹھیک ہے۔ گرمی بڑی سی۔ اچھا۔ اور تھوڑا جہا تساں پتہ ہے پسینہ نکلنا بندے نا، تھوڑا جہا وزن بھی گھٹی گیا۔ اچھا۔ گرمی اتنا کھان پین بھی نہیں صحیح ہے، تقریباً ہفتہ ہوئی گیا میں آیا ہاں، تھوڑا جہا وزن گھٹی گیا۔ پر الحمدللہ تساں نے سامنے بیٹھا ہاں۔ بہترین ہو۔ الحمدللہ۔ اچھا، ہن اے تساں می دسو کہ اے تاں اساں نی گلاں ہوئی رہیاں سیاں۔ جی۔ کہ تساں جناب عالی اچھنے نا مقصد، تساں مکی بیہائنڈ دا کیمرہ سارا دسیا سی کہ میں کچھ اپنے گانے وی آنی رہیا۔ تے او جناب عالی جیڑا تساں پروجیکٹ ہے اپنے، او کدوں آنی رہے ہو؟ مثلاً اس نی جیڑی شوٹنگ ہوسی، اساں نے آزاد کشمیر اپنے گراں چ ہوسی یا تھوڑا ہٹی تو ہوسی؟ جی بالکل جناب، ایک تساں کوسچن کیتا سی ماڑے کولوں، ٹھیک ہے۔ شاید نکلی گیا کہ تساں محض بھائی یو کے چ کم کرنے ہو، بندے جاننے، بالکل۔ مطلب ہے اور جتھے جتھے، جی، جی۔ کم چلنا پیا، جاننے بندے۔ ٹھیک ہے۔ تساں اپنے ڈڈیال وچ جیڑا نہیں، بہت گھٹ بندے۔ بالکل۔ اے اس نے بڑا اچھا کوسچن کیتا سی۔ اس نا راز اے ہے عثمان بھائی کہ میں فوکس ہی نہیں کیتا۔ ٹھیک ہے، یعنی کہ مطلب اپنی لائف وچ بزی، بزی رہے ہو۔ سمجھے ہو؟ میں ہلے اس کمے کی بہت گھٹ ٹائم دینا، اسے دسی رہیا کہ میں پورا نہیں کہ سارا کم کاج چھوڑی جناب تے اکے چیز ہے پچھے لگا۔ بالکل۔ او نہیں چیز ہے۔ میں جس لے موقع لبنا، جس لے ٹائم اپنا کڈنا، اس لے کوشش کرنا کم کرنا، اچھا کم کرنے نی۔ اچھا۔ تو ہن جیڑا کم آئی رہیا نا، او ماڑی سٹرگل نا ایک گیت ہے، ٹھیک ہے، ایک گانا جیڑا سٹرگل نا، اچھا۔ اس پر کوئی گانا بھی گایا نا سٹرگل پر، اتھے جیڑا یو کے سے ہو؟ جی، جی، او ہن ریلیز کرساں انشاءاللہ، ویڈیو شوٹ ہوسی ڈڈیال اپنے چ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، رٹا شوٹ ہوسی۔ ٹھیک۔ ایک جیڑا گانا میں پورے ڈڈیال نے بارے بنائی رہیا جناب۔ ڈڈیال یعنی کہ پورا ڈڈیال۔ اسی رٹا بھی کوئی ہوسی یا اسی ڈڈیال ہوسی؟ جی، رٹا تو پہلے آنا جناب، اساں رٹا بیٹھے ہوئے ہیں جناب۔ میں آنا کہ تیار ہوئی جو، رٹے آلیو تے ڈڈیال آلیو، جناب، دھماکہ ہوسی؟ دھماکہ ہوسی جناب۔ بڑا ہوسی یا چھوٹا ہوسی؟ بہت بڑا، انشاءاللہ۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ او جیڑا گانا آئی رہیا، کتنے دیہاڑے کمپلیٹ ہوسی؟ اگر اس نیاں گانا تساں پورا نہیں گائی سکنے، ظاہری گل اساں جیڑے گل کرساں، او سرپرائز مکی جانا۔ او جیڑا تساں گانا کری رہے ہو، ظاہری گل آڈینس سارے تساں کی تکسی۔ جی۔ اگر اسے کوئی چند بول اساں کی سنائی اوڑو، جیڑا آنے رٹے تے ڈڈیال پر آ، تے کیا گانا؟ بالکل جناب، کی یعنی صرف دو بول۔ دو بول، زیادہ سنانا ہی نہیں نا، مثلاً کیا، مثلاً۔ اچھا سرکار، او اے ہے کہ ڈڈیال میرا ایریا۔ واہ۔ ڈڈیال میرا ایریا، ٹھیک۔ تے رٹے دا اے جٹ۔ ہائے ہائے۔ بس اتنا ہی کافی ہے۔ یعنی کہ ڈڈیال سونا ایریا تے رٹے نے سو جٹ ہو۔ ہاں جی۔ میں نے کیا بات ہے، یعنی کہ اس گانے وچ میں نے کہ دھماکے پھر ہوسن ہوسن۔ 100%۔ ٹھیک ہے۔ ایک شاعری تساں کی سنانا میں۔ ٹھیک ہے، سناؤ۔ سٹرگل کیتا، ہار نہیں منی۔ واہ۔ سٹرگل کیتا، ہار نہیں منی۔ اج رٹے لے پچھے لکھاں یار آ۔ ہائے ہائے ہائے، میں نے کیا بات ہے۔ سٹرگل کیتا، ہار نہیں منی۔ اج رٹے لے پچھے لکھاں یار آ۔ پوری زندگی دوستی یاری کمائی ہے جناب، اور ککھ نہیں بنایا ہے جی۔ سٹرگل کیتا، ہار نہیں منی۔ اج رٹے لے پچھے لکھاں یار آ۔ واہ۔ ڈڈیال والے بندے ساری اچی سوچ رکھدے آ۔ ہائے ہوئے۔ جی، او رٹے آلے۔ کاکا تیری سمجھوں وی باہر آ۔ ہائے ہائے، میں نے کیا بات ہے۔ ہاں جی، ہن میں نے جیڑا سو فقرہ بایا نا رٹے آلے ہو۔ ہاں جی۔ میں نا رٹے آلے اس لے ڈھول ٹمکے چاہیے تے پہلے بہی گئے ہوسن، ظاہری گل ہے۔ انٹرویو تساں پتہ اساں نے آڈینس ماشاءاللہ۔ دیکھو جی، میں اپنے رٹے کی پروموٹ، دیکھو میرا گھر ہے، میں تے کوشش کیتی ہے۔ بھائی صاحب، اساں ول بال کھیڈیا ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اپنے رٹے کی پروموٹ کیتا۔ ٹھیک ہے۔ الحمدللہ، جتھے بھی گیا، کوئی آزاد کشمیر، پاکستان۔ نام بلایا نے اپنا۔ ہاں جی۔ پاکستان لیول جی اول بال کھیڈیا، پورا آزاد کشمیر جناب۔ الحمدللہ اساں رٹے نے او بندے آں، جس وی چیزا کی ہتھ پایا، الحمدللہ۔ الحمدللہ۔ ہر گیم وچ اگے رہے، ہر گیم وچ رٹے ناں رہیا جناب۔ ٹھیک ہے۔ اج تک۔ تے میں اس کمے چ آیا تے میں آنا ایک رٹے ناں اس نے چ وی بلا۔ جتھا وی کوئی مثلاً جتھا وی علاقہ ہوئے نا، ایک واری رٹے نا ناں لازمی ہے۔ کسے چیز جو پچھے نہیں نا جی۔ ہاں، رٹا صحیح پتا، رٹا، رٹا یا پھر بھائی۔ اساں ڈڈیال پورے ڈڈیال بندے، اساں کسے چیز پچھے نہیں ہے۔ لیکن رٹا ایک یونیک چیز ہے۔ مطلب والی بال، پرانے وقتاں نی کہاوت ہے، کدرے جاؤ نا، پرانے وقتاں سادے لوک آخنے سے، "اج رات رٹا ہی ہے۔" رٹا ہی ہے، بالکل۔ او پھر گل ہے کہ رٹے سن۔ جی، تے رٹے لے ہر گیم وچ، سپورٹس وچ، ہر گیم وچ اگے رہے۔ ٹھیک۔ ٹھیک ہے، اے اللہ نی دعا ہے نا جی۔ ٹھیک ہے۔ بندے۔ تے میں وی کوشش انشاءاللہ کیتی، اگر اے ٹرینڈ ہے، میں لپڑیا ایک، اس ٹرینڈ پر میں چلیا ہاں، تے ماڑی کوشش ہی ہے کہ ایک مطلب ہے کہ رٹے نا ناں اس طرف وی بولے کہ کوئی سنگر وی رٹے نا آیا۔ ماشاءاللہ۔ جی، سارے کم کرنے، کوئی دیکھو اپنی اپنی شوق ہے جی۔ کوئی داند بانا، کوئی داند بانا، کوئی کتے پڑھانا، کوئی ککڑ پڑھانا، مطلب اپنا اپنا لائف، اپنی اپنی لائف، اپنا اپنا سٹائل، اپنا اپنا شوق۔ میں شوق اپنا آیا تے بس تساں نی سپورٹ چاہیے نی ہے جناب۔ بالکل۔ جڑے میں ہور ساں کوئی امپورٹنٹ سوال کرنا چاہنا، میں ساڑے گانے سنے جی۔ پنجابی وچ۔ جی۔ پر اساں نی زبان ہی میرپوری تے پٹھواری۔ جی۔ او ساں کی کس طرح شوق پیا کہ میں جناب اپنی زبان چھوڑی تے پنجابی کی چنیا ساں؟ بالکل، تساں بالکل صحیح گل کیتی ہے عثمان بھائی کہ پنجابی زبان آسان نہیں ہے، بہت مشکل ہے۔ ٹھیک ہے۔ سب تو پہلے میں سانگ جڑا ماڑا ریلیز ہویا، او پنجابی چ ریلیز ہویا ہے۔ ٹھیک ہے۔ دل روندا، ماڑا اپنا سانگ سی، ٹھیک ہے۔ اس نے کوئی چند بول سنائی اوڑو دل روندا نے۔ جی، اس نے جیسے کہ بڑی محنت کیتی ہے۔ ٹھیک ہے۔ بہت محنت کیتی ہے۔ ٹھیک۔ کیونکہ اساں نی تلفظ ہی مطلب ہے کہ اپنی ڈفرنٹ، یعنی کہ ٹوٹل زبان چینج ہو جانی نا۔ بالکل یہ گل۔ او سانگ اس سی جناب کہ لگیاں دا رکھ لیندی جے پاس میرا توں سوہنیے نی، پریتاں نوں مل جاندا جے ساتھ تیرا اے سوہنیے نی، ہنجواں نے مینہ برسایا، تینوں وی راس نہ آیا۔ دا رکھ لیندی جے پاس میرا توں سوہنیے نی، پریتاں نوں مل جاندا جے ساتھ تیرا اے سوہنیے نی، ہنجواں نے مینہ برسایا، تینوں وی ترس نہ آیا، راس نہ آیا تیرا پیار۔ ہائے، کیا بات ہے۔ دل روندا، دل روندا، دل روندا اے زارو زار۔ ہر ویلے اکھیاں چ بس رہندا تیرا خمار۔ دل روندا، دل روندا، دل روندا اے زارو زار۔ ہر ویلے اکھیاں چ بس رہندا تیرا خمار۔ واہ جی واہ۔ اے جڑا گانا بجھی تے آڈینس آسن، آسن، واہ جی واہ۔ جی۔ اے سنگر تساں کتھا چھپایا سا؟ اے جناب سنگر اساں چھپایا نہیں سا۔ اے جناب نی بچپن دی نا شوق سا، پر انہاں کی اس ٹائم نیٹ ورک نہیں ملی سکیا۔ ظاہری گل ہے، سو جدھر بھی جاسو، سو کی آنے ہونے کہ ککڑ بنانے آساں۔ ہن میں ذرا گھٹی دیساں، کوئی چیز بھی آنو، ظاہر اس کی پکانا پینا۔ تے انہاں کی او پلیٹ فارم تھوڑا او لیٹ ملیا۔ عثمان بھائی، او وی گل تساں نی بالکل صحیح ہے، لیکن میں اپنی جڑی پہلے سے باہر ہے کہ پوری زندگی میں اپنا ٹائم دتا والی بال کی۔ والی بال کی، بالکل۔ سمجھیو، شاید میں اس چیزا کی ٹائم دینا۔ ہاں، ظاہری گل، بچپن ساں کتھا نی کتھا، جس طرح اج کل سٹار کتھا نی کتھا پہنچی گئے۔ میں پوری زندگی تساں یعنی کہ اس طرح نے لک اجے، یعنی کہ اس فیلڈ چ تساں نی لک اجے تھوڑی گھٹ ہے۔ جی، میں پوری زندگی کم سے کم 25، 26 سال اپنے والی بال کی والی بال کھیڈیا، ٹھیک۔ جی، میں 10، 11 سال نا ساں تے میں شروع کیتا سی والی بال۔ ٹھیک ہے۔ پوری زندگی اپنی والی بال کی دتی ہے، ہاں جی۔ ٹھیک۔ تے 4 سال ہوئی گئے میں اس فیلڈ وچ آیا جناب۔ تو ہن پرماننٹ تساں کرسو یا تساں جڑا روٹین ورک آ، اس کی بھی جاری رکھسو یا اس پروفیشنل جڑا تساں چنیا سنگنگ؟ اے تکو ہن اگے کیا ہونا جناب۔ اے جڑا زندگی نا قصہ نا۔ وقت نال فیصلہ کرساں انشاءاللہ۔ وقت نال یعنی کہ فیصلہ تساں کرسو کہ کیڑا میں چننا چاہینا۔ جی، ماڑے کافی سارے اچھے سانگ آئے رہے نا، ایک رٹے آلا تساں دسی رہیا۔ رٹے آلا میں نا ایک دھماکہ ہو جاسی۔ جی، ایک اپنی سٹرگل نا جناب۔ سٹرگل نا، ٹھیک ہے۔ جی، اس تو بعد دو ہور سانگ نے جناب۔ ٹھیک۔ اور چار سانگ جڑے اور انشاءاللہ ڈڈیال اساں شوٹ کرساں۔ پنجابی تو گل کری سو سنگنگ، تے جناب عالی پنجابی چ ایک اساں نے بہت ہی اچھے سنگر سن، اس دنیا تو چلے گئے، سدھو موسے والا۔ جی، بالکل۔ تے انہاں کول تساں کوئی انسپائر ہوئے سو؟ جی، او جڑا بندہ سی نا، ٹھیک۔ پڑھیا لکھیا بندہ سی بہت۔ ٹھیک ہے۔ تو جیہڑی او کمیونٹی ہے نا، سکھ کمیونٹی، جی ہاں، سکھ ماشاءاللہ، او اک گائیکی جیہڑی دنیا ہے نا، ٹھیک۔ او اک ڈفرنٹ لیول ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ اور میں اس بندے تو اس طرح متاثر ہویا کہ جیہڑے اس نے خاص کر کے لیرکس، میں پہلے اس بندے کی نہیں سنیا۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ جدوں اس کی قتل کیتا گیا، اچھا۔ اس تو بعد اس بندے، کئی بندے اتھے ایسے بندے نے، میں ہن سننے، جی، جی۔ تقریباً اس کی پہلے کوئی بندہ اتنے نہیں سی جاننا۔ ہاں، جاننے نہیں سی چاہتا۔ او مثلاً انہاں اک ایسا کوئی گانا کڈیا تو اس تو بعد انہاں کی فیمس ملیا کہ یعنی کہ بہت اپ چلے گئے۔ پر او اک ڈفرنٹ پروجیکٹ ہے۔ جی، جی۔ لیکن گل ایہہ ہے کہ او بندہ جیہڑا سی نا، پڑھیا لکھیا بندہ سی، کلیور بندہ سی۔ جی مظہر بھائی، اساں گل کری رہے ساں، سنگنگ پر گل چلنی پئی سی، تساں آخیا کہ میں اپنے گانے وی آنی رہیا۔ جی۔ تاں اس نی جیہڑی شوٹنگ ہے، او سٹارٹ ہوئی گئی یا جلدی سٹارٹ کرنے آلے ہو؟ بس سٹارٹ کرنے والا سر، گرمی بڑی ہے، اس وجہ تو ہاں، ظاہر تھوڑا گرمی ڈیلے کیتا ہوا جی۔ کافی۔ تو اس شوٹنگ پر کتنا ٹائم لگی جاسی؟ ایہہ ہن ڈیپینڈ ہے تساں کتنا کم، کتنی محنت کرنے ہو۔ ٹھیک ہے۔ تساں اک دیہاڑا وی لگی سکنا، دو دیہاڑے وی لگی سکنا۔ تے تساں کوئی لائیو پرفارمنس اتھا، ظاہری گل ہے، سنگنگ تے تساں نا جیہڑا گانا، یعنی کہ تساں گاسو، سکرین گانا تیار وی ہوسی، یعنی کہ ایز اے پروفیشنل تیار ہوسی۔ جی۔ تو ماشاءاللہ تساں اپنے چینل پر لاسو، انہاں جیہڑا میں چینل دسی رہیا ساں، میں مثلاً برائٹ سٹار میوزک، ٹھیک ہے، او چینل وی آ انہاں نا، تے جیہڑا تساں یوٹیوب پر جانے ہو، ایز اے سرچ کرنے ہو، تساں سرچ کرسو میز علی، MAZ علی۔ جی۔ او کرسو تے اس نے نال ہی آٹھے جاسی کہ برائٹ سٹار میوزک۔ او جناب تساں سبسکرائب کرسو، نال جیہڑا بٹ نکی جی گھنٹی ہونی، بیل آئیکن، سارے ماڑے گانے اس پر آئی رہے جناب۔ پریس کرسو نا، تاں تساں کی جیہڑے گانے، جیہڑے میز بھائی نے اپ کمنگ جیہڑے گانے آئی رہے نے چار پنج، تو جناب عالی تساں کی اس پر ملسن۔ ہن مظہر بھائی، میں تساں کی ایہہ گل کری رہیا ہاں، او گانے چلو چینل پر چلے جاسن۔ جی، جی۔ آڈینس او تکی گھنسی۔ جیہڑا تساں نا بیسک طور پر تساں نا اچھنے نا مقصد سا، ایہہ گانے تساں تیار ہوئی گئے، سارا تساں نے چینل پر وی چلی گئے، آڈینس تکی رہے۔ اتھا کوئی تساں لائیو وی کوئی شو کرسو کہ کوئی دماغا چ کوئی سوچ اس نی آئی؟ پہلے گل ہے جناب کہ عثمان بھائی، میں تے سارے سنگیاں دوستاں نال ملنے واسطے آیا، اپنے علاقے چ آیا۔ ٹھیک ہے۔ بچھڑیا اساں جناب 4 سال ہوئی۔ ٹھیک ہوئی گیا۔ کیونکہ اتھا جمے پیدا ہوئے ہیں جناب۔ ظاہری گل ہے۔ پلے اتھا ہی آس او سسٹم سی۔ ٹھیک۔ تے کچھ براہ لگاؤ سی اپنے علاقے نال۔ بالکل۔ تے نال میں آکھیا کہ چلو نال گانے وی شوٹ کرنے آں جناب۔ نالے میں دو گانے جیہڑے نے کافی عرصے تو بنائے سن۔ ٹھیک ہے۔ ماڑی خواہش سی کہ جیہڑا رٹے آلا گانا، ٹھیک ہے، او میں اتھا ہی بناں۔ ٹھیک ہے۔ او وی ریڈی ہے سانگ جناب، سانگ سارے ریڈی ہیں۔ اگر او رٹے آلا جیہڑا آڈینس ہے بجھی رہی سی، یعنی کہ اگر اساں تساں کی آکھاں کہ تساں اتھا لائیو شو کرو، تو اس نے بارے کوئی خیال رکھنے ہو؟ جی، دو ترے بندے میں کی آکھیا جناب۔ ٹھیک ہے۔ جی۔ یعنی کہ تساں کی کوئی فنانس کرے، ایسا کوئی پلیٹ فارم اتھا تساں لبھے، تو گانا یعنی کہ تساں کرسو اتھا؟ کیوں نہیں نا، بالکل۔ اصلی ایگزیکٹو کار والے نے اتھے ماڑے دوست۔ ہاں، بہت ہی اساں نے پائی ہیں جناب، راشد ہوئی گیا، کامران عمران ہوئے۔ جی۔ تے انہاں میکی آفر کیتی ہے جناب۔ ٹھیک ہے۔ انشاءاللہ تکنے آں کیا بننا۔ ٹائم ہے ماڑے کول نہیں، شوٹ وی ہے، یعنی کہ او آنے پے کہ تساں کرو۔ جی۔ یعنی کہ سپانسر تساں ملی رہیا۔ 100% جناب۔ ٹھیک ہے۔ اور کئی اک دو گانے نے سپانسر وی ایگزیکٹو کار دے رہے۔ ایگزیکٹو کار دے رہے۔ جی۔ میں نا واہ جی واہ۔ ہیڈ سپانسر ہوا۔ بالکل جناب، ایگزیکٹو کار تساں لوکاں کی پتہ کہ ایگزیکٹو کار ماشاءاللہ ڈڈیال وچ اک بہت اچھا انہاں نا ناں آ۔ جناب، شادی بیاہ نا کسا قسم نا ایونٹس ہوئے تے جناب لے ایگزیکٹو کار کی لوک جاننے اور انہاں نے کار ہائر کرنے۔ اپنے علاقے نے بندے جناب۔ بالکل جناب۔ اور ناں گھنسو جناب، ماڑا ناں گھنسو میز علی، مظہر حسین، تے انشاءاللہ تساں کی ڈسکاؤنٹ وی لبسی جناب، اپنے چھوٹے بھرا۔ واہ، میں نے کیا ہی بات ہے۔ اے یعنی کہ مشہورگی ہوئی گئی۔ ہاں جی، او بھرا نا ساڑے اپنے جناب۔ بالکل جناب۔ اگر او اساں واسطے اتنا کری سکنے، بالکل کری سکنے جناب۔ یعنی کہ او تساں پھر لائیو شو اتھا کری اڑسو۔ ہاں جی، 100%۔ شاید اسے بھائی اگر ٹائم ہویا، کیونکہ پہلے سب تو پہلے اپنے گانے پہلے دسو کہ ٹائم ہے تو گل ہے کہ تساں ٹائم کتنا کنی تا آئے ہو؟ بس۔ تساں پروجیکٹ بانے پیو کہ چار پنج گانے، یعنی کہ اس وچ کم زیادہ آ۔ پہلے تساں دسو کہ تساں کول ٹائمنگ چھٹی کتنی؟ جی، ایک ہفتہ۔ 4 ویکاں چ سارا۔ اے نہ ہوئے آنے نے کہ چادر پیر لمے کری کنو مڑی نے سمیٹن نہ ہوئے۔ نہ، نہ، انشاءاللہ۔ تساں جہاز ہی اڈری پے تے گانے اتھے رہنا دے چ۔ نہ، نہیں، نہیں ہونگے انشاءاللہ۔ سمیٹی کنسو؟ انشاءاللہ۔ شیور ہو؟ 100%۔ میں اسے پہلے بھائی نا کہ سٹرگل کیتا، ہار نہیں مننی۔ بالکل۔ سو کسے بھی چیز سٹرگل کرنے ہو نا، ٹھیک ہے۔ محنت کرنے، انشاءاللہ کم ہوئی جانا۔ جے تساں ہن میں گھر لما پیا رہساں دیہاڑی، ہاں، ظاہری گل ہے۔ کم تے نہیں اس طرح ہونے، محنت کرنی پینی، اٹھنا پینا، کم فوکس کرنا پینا۔ ظاہری گل ہے، ہن تساں آنے ہو 4 ویکاں ہوئیاں۔ ہاں۔ ادھر تساں کی ظاہر ہی گل ہے، تساں نے بچے وی ہے، فیملی ہے۔ جی۔ ایز اے خالی ہتھ تساں نہیں جانے، ظاہر ہے اپنے بھیناں بھرا ہے، انسان ظاہر ہے کچھ نہ کچھ اپنے بھیناں بھرا تحفے شحفے کرنا۔ نہیں، یعنی کہ انشاءاللہ دوئے چیزاں مثلاً کرنے پے ہو۔ میں اس حوالے نال میں سوال کرنا پیا کہ ہر چیز گانے وی کرسو، ٹائمنگ وی ہوسی، کری کنسو اس ایڈجسٹ؟ میں تساں دسیا نا سرکار کہ انشاءاللہ۔ انشاءاللہ۔ اللہ نے پاسوں خیر ہونی چاہیے۔ اللہ نے پاسوں خیر ہونی چاہیے۔ بڑا ٹائم ہے جناب۔ ٹھیک ہے۔ بہت ٹائم ہے، انشاءاللہ ہوئی جاسن کلیئر۔ انشاءاللہ جناب، ماشاءاللہ آڈینس کی جناب عالی مظہر بھائی نال ملی، قسم سے دل تو نہیں کرنا پیا کہ جناب عالی ویڈیو جناب ختم کراں، پر میں آنا کہ جاری رکھاں، پر انٹرویو اساں نہ کرنے تقریباً اوور 40 منٹس لگنا ہوئی گیا۔ تے ظاہری گل آڈینس بور وی ہوئی جاسی۔ تے جناب عالی مظہر بھائی کیا خیال نے، کوئی گفتگو کراں یا کوئی اینڈنگ کریے؟ سرکار جیڑی مین گلاں سن او تو اساں نے ہوئی گیاں، تو سب تو پہلے جناب تساں نا شکر گزار ہاں جناب۔ نہ جی، بس بھائی ہو جناب۔ ہمارے بھائی ہو جناب، تو اس تو بعد بہت شکریہ، اس تو بعد سن جتنے بھی ہو۔ میں خوشی ہوئی جی کہ ایک ایسا ٹیلنٹ ماڑے یعنی کہ ابھری تے آیا، یعنی کہ پہلے لوکاں کی نہیں پتہ سا۔ اج ماڑے یعنی کہ توسل نال ماڑے جیڑا یوٹیوب ماڑی فیملی ہے، ماشاءاللہ میں بہت شکر گزار ہاں کہ جناب عالی تساں ماڑا چینل تکنے ہو، کہ یعنی کہ میں وی تساں جسا اپنی سٹرگل کیتی نا، میں وی اپنی سٹرگل کیتی، یعنی کہ بہت چند عرصے چ میں ماشاءاللہ لوک مکی جاننے پے اور مکی ماشاءاللہ پسند کرنے، میں بہت شکریہ کرنا اپنی آڈینس نا وی۔ تے جناب تساں کی ماڑے پلیٹ فارم تساں کی کافی بندے تکسن، تے یعنی کہ کس مدعے پر گل کیتی، یعنی کہ تے اس نے بارے مثلاً تساں کیا بانا چاہنے ہو؟ دیکھو عثمان بھائی، سپورٹ کرنی وی چاہیے۔ بالکل جناب۔ پہلے تے گل ہے کہ گھرا چ سپورٹ لبنی چاہیے۔ بالکل اس طرح ہے۔ اگر تساں کی گھرا چ سپورٹ نہیں لبنی، پھر باہر وی نہیں لبنی ہے۔ باہر نہیں لبنی، ظاہر گل ہے۔ جی۔ گھروں بھکھے ہو تو گھروں رجی تے جاؤ نا، تے باہر وی سارے پچھنے کہ بھائی کھاسو، تے جے گھروں بھکھے جاسو نا، تے آخسن کھائی آیا سو، چھوڑو، ایرا کیسے پچھاں سے۔ سب تو پہلے گھروں سپورٹ جدوں انسان کی ہونی نا، بالکل، بالکل۔ وہ ہر پاسے شیر ہونا ہے۔ بالکل، سمجھی گئے ہو؟ بالکل، اس طرح۔ اس کی پھر محنت گھٹ کرنی پینی ہے، اس کی کوئی اس نال سپورٹ ہونی ہے۔ لیکن کوئی گل نہیں، خیر ہے۔ ہوئی جاسی سارا کچھ۔ جی، جیڑا بندہ سٹرگل کرنا نا، اپنے بل بوتے پر اٹھنا، میں بھائی نا انشاءاللہ ضرور سنیا ماڑا گانا۔ آپ بالکل رٹے نا گانا، پھر ظاہری گل ہی رٹے نا میں بس پتا وہ گلاں سا کرنے پے سے نا، تو ماشاءاللہ رٹا رٹا ہی ہے۔ نہیں، رٹے آلا نہیں، دوا گانا جیڑا سٹرگل والا۔ سٹرگل، اچھا، سٹرگل والا۔ جی، وہ اسے چیز پر میں بنایا کہ بندہ محنت کری تے کس طرح کوشش کرنا۔ سمجھے ہو؟ رٹے نے بندے انشاءاللہ سپورٹ کرسن جی۔ بالکل جی، بہت آڈینس اور ہمیشہ ماشاءاللہ سارے چنگے بندے رٹے نے ماشاءاللہ۔ اور بالکل جناب عالی پورا ڈڈیال اچھا جی، جتنے بھی بندے ہیں۔ بالکل، ایز اے یوٹیوبر جناب عالی، ہن مظہر بھائی سٹرگل، یعنی کہ پہلے انہاں اتنی محنت نہیں کیتی سی اپنے چینل پر۔ ہن اے جڑے گانے جناب جڑے سارے لانچ کرسن، اے اپنے چینل کی پروموٹ کرسن۔ اور میں جتنے بھی ماڑے آڈینس آ جناب عالی، ماڑا جناب تکسو نا ولاگ، تے جناب عالی ضرور میز علی برائٹ سٹار میوزک کی جلدی جلدی اپنے دوستاں یاراں کی یعنی کہ زیادہ تو زیادہ سبسکرائب کرو، شیئر کرو، اور جناب جتھا تک ہوئی سکنا کہ انہاں نے چینل کی سپورٹ کرسو تاکہ اپنا جڑا انہاں نا پلیٹ فارم آ نا برائٹ سٹار میوزک، مطلب انہاں لوکاں کی بھی پتہ چلا جی کہ میز علی ہے کون ہے؟ ڈڈیال نا بندہ کڑا بھائی، کڑا بندہ سنگر ہے جی، سمجھی گئے؟ الحمدللہ ماڑا کم اے سن سن نے 100% ہوسی، اگے آڈینس کی آ کہ انہاں کی پسند ایسی یا نہ ایسی۔ بالکل۔ تساں اپنا 100% ہاں، دسو مکی کڑے کیا کرنا ہے۔ پہلے میں ٹفن اگر کوئی سی جی کمی پیشی ہوئی جناب عالی، او وی تساں کمنٹ سیکشن جناب تساں ضرور جائی دسی سکنے ہو۔ اساں کوئی تساں کی گل بری لگی وے جی، تساں رٹے بڑے گلاں کرنے رہے ہو، اور وی سارے ایریے ظاہر ہے اساں بھیناں بھرا ہی ہے۔ دیکھو، میں ایک شعر پڑھیا سی کہ ڈڈیال والے سارے بندے اچی سوچ رکھدے آ۔ اچی سوچ رکھنے، بالکل۔ جڑی کاکا تیری سمجھو وی باہر۔ سمجھو وی باہر۔ میں پورے ڈڈیال کے ہے، ڈڈیال ایک اساں نی تحصیل ہے۔ تحصیل ہے، بالکل۔ ضلع میرپور ہے اساں نا۔ یہ گل ہے، پورے میرپور کی بالکل جناب، اے اساں نی جڑی گلاں ہیاں نا، اس کی بالکل تساں دلاں نال نہیں لانیاں۔ خوشی مذاق زندگی چند دیہاڑے نے کھیل آ۔ کل ہوساں نہ ہوساں، پر جناب عالی، اے گلاں انشاءاللہ جب تک اے میڈیا نا دور آ، اے لوکاں نے ابھری تے سن۔ ماشاءاللہ، ملی تے مظہر بھائی نال اتنی خوشی ہوئی کہ جناب ایز اے سنگر اساں کی ایک بندہ ملی گیا۔ تے جناب تساں کی بہت شکریہ، اور انشاءاللہ بہت اچھا ایک کرسن، ضرور سپورٹ کریا نے۔ تو ہن میں آنا کرنے اجازت۔ جی ماڑے دوستو، جناب عالی ہن جدائی نا وقت اچھنا جانا، کافی ٹائم ہوئی گیا کہ لوک وی تکی تکی بور ہوئی گئے اس نے انٹرویو ہی نہ، یعنی کہ اتنا سا تے انہاں اتھا کی نہیں اتھا گئے ٹھی۔ تو ہن میں آنا کنساں اجازت۔ جناب عالی جدائی نا ٹائم ماڑا تے مظہر بھائی نا آئی گیا، اساں نا ساتھ ماشاءاللہ، ساتھ ویسے وی رہسی، پر الحمدللہ جناب۔ جیہڑا اساں نا مدعا سا، اج نا ساتھ اساں نا اتھا، ظاہر گل ہر چیز نی اینڈنگ تاں ہونی ہے نا۔ بے شک۔ تاں اساں ہن جناب عالی اینڈنگ کرساں۔ ماشاءاللہ مظہر بھائی، تساں کی ملی تاں بہت خوشی ہوئی۔ جناب، تساں اساں نے چھوٹی جی ریکویسٹ پر جناب عالی تساں ماڑے یعنی کہ گھر آئے ہو جناب، اساں گپ شپ ماری، سارا تعارف کروایا کہ جناب عالی سارا کچھ، تاں بہت شکریہ۔ ہن میں گھنساں اجازت۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جناب، بہت شکریہ۔ بہت خوشی ہوئی جناب۔ بھائی، تھینک یو سو مچ۔ جزاک اللہ۔ تاں ہن جناب عالی آڈینس کول میں وی گھنساں اجازت، گپ بہت لمی ہوئی گئی۔ تاں جناب اسے طرح نئی نئی ویڈیو کنی، نئے نئے علاقے کنی، تاں تساں نے سامنے حاضر ہوساں۔ اگر زندگی وفا کیتی، جلد ایک نئی جگہ، ایک نئے ولاگ نال تساں نے سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو۔ اللہ سوہنے نے حوالے۔